میݙے عبرت ذاتی ٻالیں چوں کجھ ٻئے دے ٻال ݙسیندا ہا۔ میݙی رن کوں ݙیکھ تے چپ کر ڳئے، پتہ کیندی ذال ݙسیندا۔ ہائے، ہائے، ہائے۔ دوستو، السلام علیکم۔ تے اڄ دا تہاکوں فنی مشاعرہ سنجیدہ شاعری، جیویں اختر حسین عبرت پہلے میرے ابھے چینل دے اتے تساں دوستیں نال محبتاں ونڈیندے ہن، تے تساں اوویں محبتاں ݙیندے ہاوے اور اچھے اچھے کمنٹ کریندے ہاوے۔ اڄ ولا ہیں چینل دے سلسلے نال وی فنی شاعری، مزاحیہ شاعری تساں دوستیں کوں کھلاوݨ واسطے اڄ اساں اختر حسین عبرت کنے قیمتی ٹائم گھدے سے۔ تے اڄ تہاکوں اڄ دا پروگرام جیڑھا ہے ٻہوں بہترین پروگرام ہے۔ اڄ دی شاعری تساں سݨسو، تہاکوں مزہ آوسی۔ اختر حسین عبرت کنے ہݨ شاعری سݨسوں، تساں دوست توجہ کریسو۔ جی اچھا۔ سارے سڄݨیں کوں اختر حسین عبرت دا ہک دفعہ ولا محبتیں بھریا سلام۔ غفار خان دی بہترین پیروڈی لائف گزردی پئی ہے، انہیں عزت بخشی ہے کہ ساݙے پڑ تے چوٹی ترین ہک دفعہ ولا لنگھ آئن۔ او اے ولا نویں چینل دی کوئی ترتیب ونڈ اچ ہیں۔ اے جناب دا حکم تھئے کہ تساں ایویں ٻہسو تاں اساں کرسوں۔ ساݙا ایں ٹائم جیڑھی کیمرے تے سانجھ پئے کریندن جناب اسامہ خان لغاری وی ہن پئے۔ اے پہلا ݙوہڑا مرشد کھلاوݨا۔ بسم اللہ۔ کل فال پوائی می موچی توں۔ واہ واہ۔ میݙے گھر ڳڑدھال ݙسیندا ہا۔ آہا۔ کجھ شاند ݙیندا ہا بھاݨے دو، ول ہیٹھ پلال ݙسیندا ہا۔ ہائے ہائے۔ میݙے عبرت ذاتی ٻالیں چوں کجھ ٻئے دے ٻال ݙسیندا ہا۔ میݙی رن کوں ݙیکھ تے چپ کر ڳئے، پتہ کیندی ذال ݙسیندا۔ ہائے ہائے ہائے۔ مرشد، چنڳے شعراء واسطے چنڳیاں ڳالھیں کجھ میݙے سامݨے آ ڳئے، نویاں ہن، بالکل اݨ ٹچ ہن، کہیں چینل تے یا کہیں حوالے کتھائیں سݨیاں سمجھیاں کائنا کھڑے ہوسن۔ بسم اللہ۔ کہ کل ساول سڑ بھڄ کیری تھئی، کل ساول سڑ بھڄ کیری تھئی، بھوئیں بھاہیں نال بھنی پئی اے۔ واہ۔ کل ساول سڑ بھڄ کیری تھئی، بھوئیں بھاہیں نال بھنی پئی اے۔ سب سغن سیرھے پرزے تھئے، آئی پیریں ہیٹھ چنی پئی اے۔ کر وسدا ویلا یاد ولا، اکھ نہ ڳئی روز رنی پئی اے۔ نویں پیڑھی عبرت نڳلی ڳݨ، جیڑھی راہ تئیں گھیل پنی پئی اے۔ واہ واہ، بہت خوب، کیا کہنے ہیں۔ جئیں ٻݙدے کوں میں ٹیک ݙتی ہوں، میکوں آپ دو چھک چاتے۔ اچھا، جئیں ٻݙدے کوں۔ جئیں ٻݙدے کوں میں ٹیک ݙتی ہوں، میکوں آپ دو چھک چاتے۔ کر آپ سواں رڄ خوش نظرے، ول وزبر گھاݨ دو دھک چاتے۔ آہا۔ کئو سونہی لڳدی ہئی میکوں، بس ہیں اپݨائیت دی سک چاتے۔ سٹ گھاݨ اچ عبرت اے آکھیس، میں تے ہتھ نہ ݙے تیکوں بھک چاتے۔ بھک چاتے، ہائے ہائے۔ میں تے ہتھ نہ ݙے تیکوں بھک چاتے۔ اور گھاݨ اچ چھوڑے سڄݨ تاں ول میݙے صبر کوں ݙیکھسو۔ میں صبر دا دامن نہیں چھوڑیا، لکھ حمد پکیندا توڑ آیاں۔ واہ واہ۔ میں صبر دا دامن نہیں چھوڑیا، لکھ حمد پکیندا توڑ آیاں۔ واہ۔ ہر شخص منافق دا یارو، گھر پکا گھاݨ اچ جوڑ آیاں۔ آہا۔ اٹھی ݙیکھ اکھیں دے نال میکوں، میں وقت دیاں واڳاں موڑ آیاں۔ منہ بند تھئے گھاݨ دا ایں عبرت، میکوں مݨ تئیں چھولیاں چھوڑ آیاں۔ ہائے ہائے ہائے۔ منہ بند تھئے گھاݨ دا ایں عبرت، میکوں مݨ تئیں چھولیاں چھوڑ آیاں۔ کہ غصے میݙی ذال ہووے، آہا۔ دڳا اوندے نال ہووے، ایݙو میݙی چیل ہووے، واہ۔ دڳا مولھے ویل ہووے، واہ۔ پچھے ݙیکھیں درکساں۔ آہا۔ غصے میݙی ذال ہووے، دڳا اوندے نال ہووے، ایݙو میݙی چیل ہووے، آہا۔ دڳا مولھے ویل ہووے، آہا۔ پچھے ݙیکھیں درکساں۔ کلھا کھڑا گھر ہوواں، دروک دا وی بر ہوواں، اوندے ہتھیں گن ہووے، ٻوتھا ونو ون ہووے، پچھے ݙیکھیں ٻوکساں۔ واہ واہ، واہ واہ۔ کلھا کھڑا گھر ہوواں، دروک دا وی بر ہوواں، اوندے ہتھیں گن ہووے، ٻوتھا ونو ون ہووے، پچھے ݙیکھیں ٻوکساں۔ رابا شابا کوڑ ہووے، واہ۔ ہر شے نہ دھوڑ ہووے۔ رابا شابا کوڑ ہووے، ہر شے نہ دھوڑ ہووے، کھل ٻٹ کار ہووے، سس ذمہ وار ہووے، پچھے گھر ولساں۔ پچھے گھر ولساں۔ اور ڳالھ نہ کوئی ٻی ہووے، منہو جی جی ہووے۔ ڳالھ نہ کوئی ٻی ہووے، منہو جی جی ہووے، روز دا نہ لوڑ ہووے، ݙانگیں دا نہ جھوڑ ہووے، پچھے ݙیکھیں کݙساں۔ واہ واہ، واہ واہ۔ پچھے ݙیکھیں کݙساں۔ اور میݙا اونکوں ݙر ہووے، جݙاں ونڄاں گھر ہووے، ایں تابعدار ہووے، باغ تے بہار ہووے، پچھے ݙیکھیں شوق ساں۔ آہا، پچھے ݙیکھیں شوق ساں۔ اے سارا ایویں خیال تیݙا۔ خیال ہے، خیال ہے۔ آخری بند قبلہ دوستو ݙیکھسو کہ سچ چھوڑ کراہیں چٹی چٹ، ٹھڳ ٻول سڳیں تاں رل ونڄ۔ ہیں؟ سچ چھوڑ کراہیں چٹی چٹ، سچ چھوڑ کراہیں چٹی چٹ، ٹھڳ ٻول سڳیں تاں رل ونڄ۔ اتھاں لوڑ ہن در دے دولی سبھ، چا دول سڳیں تاں رل ونڄ۔ اے ٹولا جڳ دا کاپو ہے، گھٹ تول سڳیں تاں رل ونڄ۔ ایہو در ہئی عبرت گودیاں دا، پچھ چول سڳیں تاں رل ونڄ۔ پچھ چول سڳیں تاں رل ونڄ۔ مہربانی دوستو۔ ادا ساکوں ہک نا ادبی کوئی پراݨی شاعری وچوں کجھ نہ کجھ ساکوں سݨا ݙیسو، کھلاوݨی شاعری وچوں، تاکہ دوستیں کوں چس آ ونڄے۔ کوئی مشہور آئٹم اپݨے۔ شیخ ٻدھی ٻیٹھیاں، کٹاݨے ٻدھی ٻیٹھیاں۔ واہ۔ اندھے ٻدھی ٻیٹھیاں، کاݨے ٻدھی ٻیٹھیاں۔ پہلی دفعہ رات ہک تونسے میں گزاری اے۔ واہ واہ۔ تہوں تاں شریف تے سراݨے ٻدھی ٻیٹھیاں۔ پہلی دفعہ رات ہک تونسے میں گزاری اے، تہوں تاں شریف تے سراݨے ٻدھی ٻیٹھیاں۔ کھوتی میݙی گم ہے، اٹھاں دے وی پیرے ہن۔ آہا۔ جت نہیں لبھدے حجاݨے ٻدھی ٻیٹھیاں۔ واہ۔ جت نہیں لبھدے حجاݨے ٻدھی ٻیٹھیاں۔ خان دے پتر کوں ڳلی وچوں روکیے سے۔ واہ واہ، واہ واہ، کیا شعر۔ خان دے پتر کوں ڳلی وچوں روکیے سے۔ پائے جیل پڄ ڳئے میں تھاݨے ٻدھی ٻیٹھیاں۔ واہ۔ اور کنڄری ہمائیں جے اے ݙسو کون ہن۔ واہ۔ کوٹھے تے میں شہر دے سیاݨے ٻدھی ٻیٹھیاں۔ کوئی ݙٹ چا سہی جھوک تے آ سانولا۔ واہ۔ کوئی ݙٹ چا سہی جھوک تے آ سانولا۔ مرچیں دے اتو اتو دھاݨے ٻدھی ٻیٹھیاں۔ واہ۔ مچھی ہئی جو عبرت رات ساری ڳلی نہیں۔ ہاں۔ کمی پکڑ ݙتی نے مہاݨے ٻدھی ٻیٹھیاں۔ شیخ ٻدھی ٻیٹھیاں، کٹاݨے ٻدھی ٻیٹھیاں۔ اندھے ٻدھی ٻیٹھیاں، کاݨے ٻدھی ٻیٹھیاں۔ دوستو، غفار بغلانی چینل تے لڳے ویسو، سبسکرائب کریسو چا، لائک کمنٹس کریسو چا، ویڈیو کوں دھر تئیں ݙٹھا کرو تاکہ ݙیکھݨ دی، کھلݨ دی، سݨݨ دی، سمجھݨ دی چس آ ونڄے۔ ساݙے بھرا کوں مکمل مکمل سپورٹ کریسو۔ ساݙے ایں بہت بڑی محنت کریندا پئے۔ سارے سڄݨو، ولا ایویں دل کرے تے میݙے یوٹیوب چینل اختر عبرت تے وی لڳے ڳئے کرو۔ اتھاں ایویں چک سبسکرائبر بݨ ونڄو، لائک کیتا کرو، کمنٹ کیتا کرو، تاکہ ویڈیو کوں پورا ݙٹھا کرو۔ کیوں جو تساں ایم بی توں سݨیندے پئے ہوندو، محبتاں ونڈیا کرو۔ ایں ٹائم اساں سارے سڄݨ تہاݙے محبتیں شامل ہاسے۔ پاکستان زندہ باد۔